حد ٿو ڪرين. هل هل ڀڙوا هل. تاب گيئر وٺ ڙي، تاب گيئر وٺ. ناهي پيٽرول ختم آ بيگم. او گڏا وارا، ڇا حال آ؟ خوش آهيان. تنهنجو گڏا به خراب ٿيو آ يا؟ بس يار، خراب ڪونهي. ها، ڏي حال واپار ساپار جو آهي ڪجهه؟ ها، تون واپار وري آيو. منهنجي گڏ تنهنجي موٽر سائيڪل تون ڪندين مان سان؟ ڀاء، مذاق ڇو ٿو ڪرين؟ ڇو نه واپار ٿيندو؟ ڪيئن ڪندين؟ اتر لڳندوئي. اتر ڪجهه ڏيندو مانء؟ ها. ها، مان لهان. لهي آ، لهي آ، لهي آ. گاڏي ڏس. پڪ سان ڪندين نه؟ پڪ سان، پڪ سان. ها. اڳ ۾ گاڏي ڏس، گاڏي. بيهه بيهه، گاڏي ته يار چمڪي ٿي. ها. نئين گاڏي آ. زبردست گاڏي آ. ها. پوء هاڻي ڪيئن ڪندين سودو؟ ڏس. بس گڏهو ڏيان ۽ هي مان ڪاهيان. نه، اتر لڳندي. گهڻو لڳي؟ اتر لڳندي. پوء مڙئي جيڪي مان وٽ نڪرن، هي پئسا مان وٽ نڪرن ٿا. نه يار، گاڏي رقم وڏي آ نه تنهنجي گڏهه کان. هي تون پئسا ڳڻ گهڻا آهن. ڳڻ ڳڻ، سودو ٿي ويندو. هي 3500 آهن. 3500 آهن نه؟ ها. پوء بس رک کيسي ۾، هاڻي ته سودو ٿيندو نه. نه يار. گڏهه خبر اٿي، نسلي گڏهه ٿي منهنجو. گڏهه ڀلو آ. صفا نسلي اٿئي. گاڏي ۾ هلندو جا جهلي؟ موت جي کوهه ۾ به ٽپ ڏيندو آ. ها. ها. اتر لڳندي اتر. وڏو نسلي گڏهه ٿي. هن کي مان الائي ڪاٿان آندو هو. خبر اٿئي؟ ها. هن جو مان آنو کڻي آيو هوم ٻاهرين ملڪ کان. گڏهه جو آنو؟ ها، هي آني جو گڏهه ته آهي. من اهڙو نسلي آ. اهڙو نسلي آ. واه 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 واه، اڳي سمجهندا هئا ته گڏهه ڦر ڏين ٿا، هاڻي آنا لاهين ٿا. نه نه، هي ٻاهر ملڪ جو آ نه، هي آنا ڏيندا آهن. اتر لڳندي استاد. اتر ڇا ڏيانء؟ رومال گهڻي جو آ اهو؟ اهو رومال ته هي 200 روپئي جو آ. ڏي ڏي، هيڏي ڪر، هيڏي ڪر. رومال به ڏيانء؟ ها، هيڏي ڪر. ها. ها. هاڻي ٿيو؟ اڃا ڪس آ دا. اڃا ڪس اٿئي؟ ها. چمپل ڏيانء ڀلا؟ چوپل به ڏي ڀلا، چوپل به ڏي. ها، 150 روپئي جو ٿي. هاڻي؟ 3.5 ۽ 100 ساڍا. حساب کي ڇڏ، هاڻي کوڙ اٿئي. لالچ نه ڪر. اڃا ڪس آ، اڃا ڪس آ. يار، ٻيو مان وٽ ڇا آهي هاڻي؟ ٻيو ڀلا موبائل ڏيانء؟ ٻڌ ڀلا. موبائل وٺ. هل موبائل به ڏي، موبائل به ڏي. ها، هاڻي ٿيو؟ هاڻي ته ٿيو هوندو. اڃا ڪس آ مان. يار، ٻيو ڇا ڏيانء؟ مان وٽ ٻيا ڇا آهن يار؟ سگريٽن جو پاڪيٽ. سگريٽ تون پاڻ وٽ رک. ٻيو ڇا ڏيانء؟ لاء قميص گهڻي جي ٿي؟ قميص 500 روپئي جي آ. لاء ڏي يار، قميص لاء ڏي بس. پوء تون گاڏي ڪاهي وڃ. پوء مان اگهاڙو وڃان. ڪٿي نه سلوار. هلو ٺيڪ آ، پوء به موٽر سائيڪل هلائي آ. لهي ٿي نه. گهر وڃي ويا ڪپڙا پائي. وٺ گڏهه جو رسو وٺ، پهريان رسو وٺ، قابو ڪر هو ڪپڙا جو سامان ڳنڍ ۾ ٻڌ. اي وٺ وٺ، مون کان قميص وٺ. قميص لاء ڏي، قميص لاء ڏي. مان گڏهه کي جهليو بيٺو آهيان. ها، گڏهه هاڻي تنهنجو آ، منهنجو ڪم ناهي. ها. پر سائين وڏو نسلي گڏهه ٿي. هن؟ ها، اهڙو نسلي، اهڙو نسلي جو توکي اڄ مليو ئي نه هوندو. ها، ايڏو اٿئي نسلي جو هن کي لڪڙ هڻڻ جي ڏس نه، مون کي لڪڙ ئي ڪونهي هٿ ۾. صحيح چئين ٿو. ها، هي وٺ تون. گاهه ته کڻي ويندو نه؟ گاهه ڇا، هي ٽيڪٽر ٻڌيس پويان. ها. ها. معنيٰ هر هڻان سو جيڪو اڳي زماني ۾ هر هوندو. ها، هاڻي تون بس ڀلي کڻ پنهنجو سامان، ڀلي وڃ. چاٻي ته ڏيانء نه؟ چاٻي ڏي. هي وٺ، گاڏي مبارڪ هجي. گاڏي مبارڪ، هن ۾ خاصيت ڇا آهي؟ خاصيت اها ٿي. ها. چاٻي هڻ. ها. چاٻي هڻڻ کان پهريان هارون تقريبن 3-4 منٽ هارون تي زور ڏئي جهلي بيهه. ڇو؟ ڇو ته هي گاڏي هيٽ کائيندي، گرم ٿيندي، پوء اسٽارٽ ٿيندي ٿي. هي هارون تي هيٽ کائيندي. ها، نئين ماڊل جي گاڏي. نئين ماڊل جي گاڏي. ها. بلڪل. ها. صحيح آ. هاڻي تون وڃ ڀلي. بس ٺيڪ آ. ها، بس مان ور کڻي چڙهي ٿو پوانس. ها ها، ڏسجانء هاڻي. ها، ٻڌ. ٻڌاء. هن جي لگام ڪاٿي آ؟ لگام ڄڻ گڏهه هٿ ۾ ٿو. ها. هي مان هيڏي گاڏي ڏني آ، ڪڪ هڻي اسٽارٽ ڪر هلي پئو. ها. ها. ڪڪ ڪٿي اٿس؟ ڪڪ هت ڳولي ٿو. ها، هت گڏهه واري هڻي ٿو. سمجهي ويو. بلڪل. تون وڃ. هارون گهڻا منٽ وڄايانس؟ تقريبن 2-3 منٽ. 2-3 منٽ. ها. هي هارون هڻانس ٿو، تون وڃ بس ڀلي. ها، بس مان گڏهه تي ويهان ٿو. سودو ٿي ويئي متان ڦرين. پڪ پڪ. ها، مان هاڻي ڦرندو مانء ڪونه. نه نه، بس. ها. ٺيڪ آ. هچ ته موٽر سائيڪل ملي وئي. ها، يتي لڳي وئي آ وا گڏهه تي ڌڪ موٽر سائيڪل جو. هارون وڄائي ڏسانس، هي ته چالو ائين نه ٿيندو نه، هيٽ ڏيانس. ٻنهي هٿن سان هڻانس. گاڏي تي ٽوال هيو، اهو ڪاڏي گيو؟ اهو به ته ڏي. مان وٽ ٽوال ڪٿي آ؟ مان جڏهن پاڻ ئي اگهاڙو بيٺو آهيان. نه، اري، گاڏي تون. گاڏي منهنجي آ بابا، چريو ٿيو آهيان مان، پنهنجي گاڏي کي چڪ هڻي ويهي رهندم. گاڏي منهنجي آ. ٿي. مان پنهنجي گاڏي کي وک هڻندم. ها. تڪ نه ڪر ڙي، گاڏي منهنجي آ، گاڏي منهنجي. پري ٿي ري هل. مان پنهنجي گاڏي کي هوڏانهن هوڏانهن گاڏي کي ڏني. مان پنهنجو گڏهه ڏنو آ. ها. گاڏي آ. پري ٿي. گاڏي به منهنجي ڪاهي ويا، گڏهو به ڪاهي ويو، خميس به وئي. ڏاڍي ٿي. ها. ڏاڍي. ڏاڏي جي آباد.